سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه «نه قالدی» ماهنی‌سینین آموزشینه باشلاییرام. بو ماهنی سه‌گاه دستگاهیندادیر. کؤکوموز می‌دیر. تیونرده منیم سازیمین کؤکو آلت سیملر. اوست سیملر. اورتا سیملر. اول بؤلومون چالغی‌سینی چالیم، سونرا کئچک آموزشه. بو اول بؤلومون چالغی‌سی ایدی. کئچک ایندی میزان به میزان آموزشینه. اول میزانیمیزین چالغی‌سی بو حالتده‌دیر. ریتمیمیز 6-8-دیر. اول قدمیمیز دو، لا، لا. البته، آخیر لا چپ ووروروق. بو حالتده. دو، لا، لا. او دو سکوت نظرده توتساق، اولور اس، لا، لا. لانین دا بیری راستیدیر، بیری چپدیر. دو دا اوست سیمدیر. دو، آرامین چالیم. لا، لا چپ مضراب. اولدو دو، لا، لا.